Silav rê cemaet çawan başin hîn çi dikin halê we cemaet hem cure ku ditine xizmet we bû vîdyoganî ev vîdyoy jî pişnê challenge yani challenge êgê me gir challenge duê ye ev vîdyo dê çawa be ev vîdyo ev qebax ke vê daniye ser eniya hevalekî û du cara dê du cara daniye ser du cara vî fealê key vê ev qebax têne emî de ser eniya wî û dê heta dehê xîn û ferra divê yani ferra divê ez şinoyet mî delê ferra divê dê rakem yani qebaxî dê pê vekem bes wisa dê rakem kem ez heta dehê xînim ew hest pê nakem yani ya şî ve her yê ser her ew qebaxke yê ser eniya wî. Îca gel me da min cemaet me gelek heval va hazir kîne û xwedire hewe. حالة باشي عمد برا که ام دي لعبة يكين أبا قباخي منه؟ دي أنيو ده كم في لعبة تجارة بس أنيو ده بتأخر يعني نمي دلويري دي حدا داخل دي تجارة كين حدا داخل بس أول نمي ده سر يعني بيت بول بعد از خونوش بتبكي شو بتقول؟ نه کفت عردی. بله بيت كفت عردي بيت أفقبوخ كفت عردي. سرن یومن؟ آه. دي بيبكى دي بيت أفقبوخ كفت عردي. نه عادی. کفت عردی بس مو که من کفت عردی. نه نه. شو بتقول بتقول مثلي كيف؟ چی کرد؟ كيف؟ أو جارة يتشرح. اوکی. یک دو سه چهار پنج شش هفت. چه بی خدي برا چنم اول خدره از قبیله که دیمش برشتی. يا خلاص. بگو یا بیرا. اي والله سؤال ودريك يجي. بلا درسته بس خدي تبلا سایه. من يعني كاشي دليري دلوني دليري جلا جلا برو من لعبه بدك طبعا يعني كأمو برشي خو باللينك ودي يلعب هيك درسته او ودي جوا شو تخبيت فيني ساري خو بشيك بس ساري نقاش تبكي ايك دو سه او جارك او جارك شو وجارة دوي جارة دوي جارة دوي بس دقيقة. یک دو سه. ولا هادي هادي برو برو حسنا چیه برو تو عمو. واسه چه بیت است که بس. يلا باي. كا أما مهر قولي قاسم وقاسم وقاسم أخير مهر إينا يبشول بو فقيري برو. شولي كده سوباز بوتا. دقلب خيراتي فيري. عزیز برا. اول طبعا فيديو فيديو تو ما بوتا قلت شوية درسته؟ ولوگا هفته لا فلوق هفته ما يا چی گلوی بس اول باشه پاشه بابا. چند ده که دست بکن سری خب بلینک نه؟ دست بکن یک دو سه چهار. او جاره ده میکه جارو دوی. یک. ما خیلی شد. یک دو سه چهار. قبل قباختی هم سوچی. لا لا لا. شو القبض جاي؟ نه. اخی لا. اوصل. هلا ايه بس بس بوكسك يعني بوكسك يلا. بله ويسي قلب خيراتي دلم. باشه بسر شما حالتا؟ عزيزي ستين. الحمد لله. في بطولي. آره والله. ايه ويسي نكاجي مع تشالنج كالبر تشالنج ماجي هفقه بوكتيا. ايه. قباخ ويسي سيدا كف تعريض ومسا ست انيوتا بكم. بيت هر دو جرب كف تعريضي يعني قباخ كيف نميد سر انيوتا دم. درست. ايه نكاجي هذا ده دخينم. بيت كنت اصحاب خيدان مثلا جرى اول حدا دخين جرى دوی حدا بيت نبدأ ده اما تبوده دي صعب. إيه. اه. Bas bek. Te ek, du, sê, çar. Akşam. Beşi. Bara duê ya? Ya. Bara duê, bara duê, bara duê. Cavit xwe vête nerekî. Ya. Ek, du, sê, çar, pênc, şeş. Ama kavaka. Yaşları verin hani. Eyvah ise zor spas bu da dilim ben. Yavdan başlayan bir hafta nafu. Allah. Allah bro Allah Allah. Vara buk sekili de vara. Ne buk sekili? Samir bro tu gel بخير باشي حالتا برام لعب بوتا درسته. اما بس just speaking. درسته. دیاره برو. ها؟ ايه ایک او جارگی کرد او نه جارو بیت لاخو گی برو خیلی اصلی شهر جارو تو بیت کنه ایک دو سه چهار پنج قواك برو تو چه ویدیو میگی برو خواهی چی که اینستاگرام ما فالو که یوتیوب ما سابسکرایب کن بره اما دینا بره دومی ما بره و چی دی ویدیو لایک که و خلاص اما را بوک سکره دارم بوک سکره بوک سکره ايه برو تو بخير هادي برو تجي اللعبة من بتاكل شوي انا يلا بيت شوفي خب بگیری حتوش ما تبک همام دست خوب بر تبکی ایک او جاره او جاره که ایک دو سه چهار پنج غدا می‌زنی می‌زنی اون که دورا یکی دیگه دورا قاسمی یعنی که قاسمی شاید لعب كم زوني. اوی زانی شوف ايه محمد تجيب خير دي برو ايه هم اللعبة لا تبكي ايه. جورو اي كده كي ايه. ديب اني تبكي اه. ديب كفت عردي هذا هي دخينة ديب كفت عردي آه. توصل بخي عردي آه. يا برو بس دست خوش فكر. لا فيديو بيت شيء عادي بس شنيك والله دقيقة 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 حتى دست باب شنيكو ايه. ايه نه دمو دستي مزا اولي نعم ديبكي ايه ايه او جارك مصاب شباب چه خوب شکی بعدی ايه جارا دوی یک دو سه چهار اوی زانی مسكرين فيها. يلا دور قاسم يا قاسم.